مولانا مجيب الرحمان جا بيان ٻڌڻ جي لاء مولانا صاحب جو يوٽيوب چينل ضرور سبسڪرائيب ڪندا. سائين گهر واري سان هم بستري ڪرڻ کان بعد ۾ غسل جو مڪمل طريقو سائين غسل جو طريقو گهر واري کان هم بستري کان بعد ۾ يا اهڙي طرح احتلام پئجندو مڪمل طريقو اهو آهي ته تان جيڪو وضو خاني ۾ داخل ٿيو وضو خانه غسل خاني ۾ جيڪو داخل ٿيو داخل ٿيڻ کان بعد ۾ تان سڀ کان پهريان پهريان پليتي پنهنجي صاف ڪيو پليتي صاف ڪرڻ کان بعد ۾ سائين جيڪي لڳل هوندي آهي پليتي تان پئي ڌوئڻ کان بعد ۾ وضو ڪيو جيئن نماز جو وضو ٿيندو آهي ان کان بعد ۾ ٽي گرڙا ڪيو نڪ ۾ پاڻي پهچايو سڄي جسم کي بهترين ڪنڊيشن سان جيڪو آهي ڌو جيئن توهان کي پوري تسلي ٿي وڃي ته منهنجو وار هڪڙو به هاڻي خشڪ ناهي رهيو سائين غسل جيڪو آهي توهان جو مڪمل ٿي ويو هاڻي توهان نماز به پڙهي سگهو ٿا اهڙي طرح غسل به ڪري سگهو ٿا ها رمضان ۾ سائين بزرگ ڀلي ڳالهه ڪئي ته رمضان ۾ جيڪو آهي گرڙو ناهي ڪرڻو جيڪڏهن رمضان ۾ گرڙا ڪيو ته پوء ڇا ٿيندو سائين پوء توهان جو روزو جيڪو هليو ويندو ته رمضان ۾ صرف ايترو ڪيو صرف گرڙيون ڪيو.